وري ويڙي ڀڳل ڀانڊارا، اڄ هن ديڳڙي سان مٿو ڪچو ڪندوسانء. اڙي تون به مرين پٽ، اڄ هن چمچي سان مان به تنهنجا اهي گوڏا وهي ڀڃي ڇڏيندومانء، پوء وت جا پنندو. ڏيڙي بندا ڏيندي الله جي نالي تي ڍول بجي باجي ري. نورل جوڙي سر سلامت هجي. تون مون کي ڇا پنائيندين، مان توکي پنائيندس توکي. اڙي جڏهن نه مان تنهنجون ٽنگون ڀڃون نه ته پوء توکي خبر پوندي. اڙي هل هل، تو جهڙي ڀاء کان گهٽ خالي ڀلي آ. ڍولا ڍول بجي ري باجي ري. اڙي ڏيانء نه زهر جي ذري ته پورو ٿي وڃين. تون ڙي مون کي ڇا زهر ڏيندين، زهر کائن منهنجا دشمن. اڄ پٽ نه ڇڏيانء، اڄ هن ديڳڙي سان مٿو ڪچو ٿو ڪيانء، هوشيار ٿي. مري پٽ تون به مري. خدا کي مڃيو چاچا، هي ڏسو، ڇڏيو انهي جهيڙي کي، روز روز جي توهان جي هن جهيڙي نه اسان جو ته اندر ئي ساڙي ڇڏيو آ. هي اڄ تون نه ڇڏ مون کي، نه ڇڏ اڄ مان چيل ڀڃي ٿم، مس ۾ ڀاڪر ۾ آيو آهيان. چيل ڀڃي، اري ڇڏ، اري ڇڏ، پوري چيل ڀڃي، چيل ڀڃي. هي سڀ ڇا آهي؟ سوٽ، تون ئي هنن ٻنهي کي سمجهاء، هنن ته اسان جو رت ئي ساڙي ڇڏيو. هاڻي وڙهو ڇو نه ٿا، وڙهو نه، سڄو شهر کلايو ٿا. ابا چپ ڇو ڪئي اٿئو؟ اٿو وڙهو نه، وڙهو پاڻ ۾. هلايو سڄو راڄ اسان جي مٿان. اڇي ڏاڙهي اٽو خراب. اصغر بابا ڊڄندي آهي بابا عزت. تنهنجي پيء جي ڪهڙي عزت آ جو هي ڊڄي. ڍولا ڍول مچي ري باجي ري. بس ڪر هاڻي بس ڪر اٺ جا گوڏا بس سڄي راڄ ۾ بس تنهنجي عزت آ اسان جي معنيٰ ڪا به عزت ڪانهي ڪا ها اسان ڄڻ مڙس تنهنجي لاء ٺوهيا آهيون ها. پٽ منهنجي ڳالهه ٻڌ، تون رڳي 5 منٽ اسان کي موڪل ڏي، پوء ڏس ته ڪي ٿو مان تنهنجي پيء جا ڪم لاهيان، سو به ڍولا ڍول بجي باجي ري. ته پوء ٺيڪ آهي بابا، اٿو وڙهو ٻئي ته مان به ڏسان. دل ته چوي ٿي توهان ٻنهي کي پوليس جي حوالي ڪري ڇڏيان. اڙي ابا اصغر، صفا ڪو تون زوراور آن. بابا اسان مڙئي مذاق پيا ٿا ڪيون، تون وري سچ سمجهيو آ ڇا جو پوليس تي ٿو ڀڄين. وڙهي ابا وا. چاچا الله کي مڃ، ويهه چپ ڪري، ڪنهن ٻئي جي ڳالهه ٻڌندو ته ڪر. توهان ٻنهي کي وڙهن مان ڇا ٿو ملي؟ توهان سڳا ڀائر آهيو پاڻ ۾، اهو ڇو نٿا سوچو؟ ڌيء راڻي، بابا مون کي خبر آ ته اسان سڳا ڀائر آهيون، پر ابا اصغر، هي ڏس هٿ ٿو ٻڌائين بابا، مون کي پنهنجي ملڪيت اهڙي ٿوري لکي ڏيو ته بابا مان ٽپڙا پنهنجا گول ڪيان، مهرباني ڪر تون. بابا بس مون کي هاڻي هن گهر ۾ رهڻ جي ضرورت ڪونهي ڪو، بابا مون کي موڪل ڏي ته مان وڃي ٿو ڍولا ڍول بجي باجيري وڃي ڪيان. هاڻي ڪهڙي ملڪيت؟ ڪنهن جي ملڪيت ٻڌاء نه؟ ٻڌاء ڪهڙي ملڪيت؟ ڪنهن جي ملڪيت ٻڌاء ته سهي نه، تو ٺاهيو ڇا ههڙي ٺوهيا؟ ٻڌاء. ڳالهه ٻڌ، تون پنهنجو حصو کائي کپائي وين، هاڻي باقي بچو آ منهنجو حصو، انهي مان ذرو به نه ملندئي، هوش ڪر. اڙي هاڻي وڃ، وڃ هاڻي ٽر، نڪر منهنجي گهر کان، ڀڳل ڀانڊارا. بابا، ڪير ڪاڏي به نه ويندو، سڀ هتي ئي هجو. پر خدا جو واسطو اٿم جهيڙو نه ڪيو. توکي ڪيترا ڀيرا چيو اٿم ته منهنجي محبوب جي ڊيوٽي آهي. هٿ ڪر هٿ ڪر. نه مان چوان ٿو ته هتان ايندي ته ڪتا نه کائين. ڏسين ڇا ٿو هل وڃان ٿو نه هر ڀرو هي ڳالهه آهي. تون تر ۾ بي خوف گهم، ڀلي ڏوهه ڪر، مان ويٺو آهيان. ۽ ٻڌ، رات داء لڳو يا خالي موٽي آئين؟ وڏا، تنهنجي دعا کپي، شڪار سامهون اچي ۽ خالي وڃي. گوهر ڪو رنگ روٽ ناهي، پراڻو کلاڙي آهي، پراڻو. آهين ته ڀلو کلاڙي. ۽ تنهنجو ساٿ ته آهي نه، تڏهن ته جيل جو منهن ڏسون ئي ڪونه ٿا. لڳي ٿو ته وڏو داء هڻي آيو آهين، تنهنجي منهن ۾ ئي ظاهر آهي. ڀلو نه بابا، صفا ڀلو. جيڪو سامهون آيو، اصل خالي ڪري موڪلينداسينس. السلام عليڪم دوستو. وعليڪم السلام. ڏيال خدا نه ڪم ٿي ويو. گوهر، تنهنجو سامان لهي آيس. پورا 3000 مليا آهن. خدن هي تون ڇا ٿو چوين؟ پوري لک جو سامان ته هيو، تنهن مان تون 3000 کڻي آيو آهين. شڪر ڪر جو اهي 3000 به مليا آهن، نه ته اڄ چوري جو سامان ڪير ٿو وٺي. ٺيڪ آهي خدن، ٺيڪ آهي، جيڪو مليو جي بسم الله. اگر منهنجو هٿ تنهنجي سر جي مٿان نه هجي ها نه، توکي ڪير کيڪاري ها ئي نه. ڀوتار، بابا هي ته ٻئي شينهن آهن، وري ٻيو ڪو داء هڻندا ته گنج ٿي ويندن. راڻي، اڄ ڪيئن ڀلا محبت جا قدم کڻي ملڻ آئي آهين؟ پهريان ته هزار بهانا ڪندو هيم، تڏهن منهن ڏسڻ جو موقعو ملندو هيو. مان ڇا ڪيان؟ گهر جا ڪم ڪار، بابي جون پابنديون. توسان ملڻ ته دل ته ڏاڍي چوندي آهي، پر مان مجبور آهيان. سچ ٿي چوين راڻي، محبت ڪرڻ وارن تي پابنديون لڳنديون آهن. ۽ ملڻ جا سڀ رستا بند ٿي ويندا آهن. منٺار، توکي خبر ته آهي منهنجو پيء هڪ لالچي قسم جو انسان آهي. ڪجهه ڏينهن پهرين ڏٺئي مون کي ڪنهن ٻئي جي ڳچيء ۾ وجهڻ پيو چاهي. تون نه ملينء ته هي منٺار عشق ۾ چريو ٿي ويندو. منٺار، مون کي جلدي پنهنجو ڪر. باقي جيڪي ڳالهيون مان گهر ۾ ٻڌان ٿي نه. مون کي هڪ نه هڪ ڏينهن هن چريي مٺو جي ڳاٽي ۾ ضرور هڻندا. نه راڻي، بچپن جي محبت ايترو جلدي ختم ٿورئي ڪبي. هتان ته الله جان ڇڏائي، پر هاڻي اهو مٺو اچي ڳاٽي ۾ لڳو آهي. تون رب تي رک، سڀ ٺيڪ ٿي ويندو. مان هاڻي هلائين ٿي. بابو گهٽيء ۾ گهمندو رهندو آ. بابو ڏسي نه وٺي. مان هاڻي هلائين ٿي. ٺيڪ آ. چانهه سي گهوڙاڙي، او اباڙي الاڙي، اڙي منهنجو سونو ڪاٿي. آء منهنجي ساري جا هلڻ ڏس، مور ٿو ٽلي، آء ني ڪرن جي پيڪيٽ چاچا چاچا رٿي اٿي ڇورا اٿي نڀاڳا بنا جوتا چورائيندي جا مس ته نئون جوتو وڌو اٿم ڇا اهو به چورائي ويندي جا نه تون منهنجو هو هي نه جيڪو سڀن جو هوندو آ ان جي ڪري عزت ڪئي مائي مٺو سياڻو ٿي ويو آ تڏهن ته سوري کي پيرين ٿو پئين. سورو؟ ڇا جو سورو ڙي؟ ڪهڙو سورو؟ ڍولا ڍول مچيڙي. منهنجو سرو ڪنهن جو سرو؟ مان توکي هاڻي سرو سائين چوندس. اڙي هيڏي مٺو ڪهڙو ڙي تنهنجو سورو ماستر آهي جو سائين ٿو چوين. ڳوٺ ۾ چاچو ڀورل ته ڇا ڀورو ئي مس ٿا ڪنس. ڳوٺ ۾ ڀلي ڀورو چونس. ٽورو چونس، ڀلو چونس، ڍلو چونس، منهنجو ته سائين آ نه، مان هن جي عزت ڪندس. اڙي پري، پري ٿي، ٺڪيا هن بوٽ. هو به سڄو تر منهنجي عزت ڪندو آ، تو لونبر هن کي عزت ڪهڙي وڏي ڳالهه ٿي پئي. هو به ڍولا ڍول مچيري باجي. بس هاڻي بس، ڪهڙي ڪتاب ۾ لکيل آ تنهنجو سڄو ڳوٺ عزت ڪندو آ، اهو مان ئي ڪندو آهيان. سهرو نه هجي ها نه مان به هو ڏيان ها. Oh no! سمجهي ويو هوندين. مان ها چيو ته اسان ڪڏهن اچي تنهنجي در تي، ڇو جو هاڻي مون کي گهوٽ ٿيڻ جي ڏاڍي شوق ٿي پيو آهي. منهنجي در تي؟ ڇوڙي پادر کڻي ايندين ڇا؟ ڍولا ڍول بجي ماچي ري. مون کي نٿو لڳي ته تو ان منهن تي موڙ ٻڌندين. ٻڌ مٺو، پهريان سين موچي کونجي منهن تي پالش ڪرائي آ، پوء موڙ واهه جا ٺهندين. اڙي وقت آيو نه. ته پوء ٻڌائيندومانء. هالي اڃا مان سوچيو ئي ناهي. اڃا سوچيو ئي ڪونه اٿئي. اڃا نه سوچيو اٿئي. چڏا خدا جي واسطي منهنجو سر تڪڙو ٿي ويو. هلي نه مان هن کان راڻي کان سواء رهي به نٿي سگهان. مٺو تنهنجي نه جيڪڏهن شادي ٿي پوء اسان به سائين ڍولا ڍول مچي باجي ري. اڙي انور تون منهنجي هل ٿو ڪڍين. ڍولا ڍول مچي باجي ري. اڃا دير ڪري دادا خدا جي واسطي منهنجو سر ٿي هاڻي مان راڻي کان ها نه ٿو رهي سگهان ها چاچا چاچا هاڻي پري ٿي هٽ هٿ ڪڍ ڏيان پري ٿي. ٽڦگا پڻا. چاچا چاچا چاچا. ڇا ٿيو آهي منٺار؟ ڪو ڏک مليو آهي ڇا جو ايترو پريشان نظر ٿو اچين؟ ايترو ياد رک منٺار، ڏکن پٺيان سک به ايندا آهن. عاشق تون منهنجو جگري دوست آهين، ڏک صرف ايترو آ، مون کان منهنجي راڻي جدا ڇو ڪئي ٿي وڃي؟ منٺار، محبت ڪرڻ وارن کي جدا ڪرڻ ته زماني جي پراڻي عادت آ. ها عاشق، رب کان اها ئي دعا آ، الله محبوبن کي سدائين خوش رکي. منهنجون دعائون ته توکي ۽ راڻي کي ڪجهه نه ٿئي. ڏسندا رهو صرف ۽ صرف منڇو ٽي وي.